مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ ہما کالبند کتگ اَنت، آہانی پاسداری ءَ ما کنیں، پاکستان ڈیفالٹ بیت۔ مئے گوں کسی ءَ ذاتی جنگ نیست، مئے بیانیہ راستی ءَ گوں بندوک اِنت۔ مروچ ءَ بیرگری ءِ بابت ءَ باز جاک ءُ سلوات کنگ بوہگ ءَ اِنت۔ ما بیرگری ءِ سرا بیسہ نہ کنیں۔ نواز شریف باز زوت پاکستان ءَ کئیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ کوش ءُ ناشرکار گلاں رابطہ بوہگ ءِ سنگینیں بہتام جنوک قانون ءِ دیمپانی ءَ بہ کناں۔ عمران نیازی ءَ سیاسی مخالف ءُ راست گوشوکیں احوالکار بندیگ کتگ اَنت، آہانی سرا دروگیں مقدمہ جوڑ کنگ بوتگ۔ گوستگیں 4 سال ءَ احوالکار تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ گورنر غلام علی ءَ گوشتگ کہ گورنر گچین کاریانی تاریخ ءَ دات کت نہ کنت۔ الیکشن کمیشن ءَ من نمدی نبشتہ کتگ کہ آئین ءِ درچ ءَ گچین کاری کنائینگ بہ بنت۔ دروگیں سیاست ریاست ءِ بابت ءَ غداری ءَ چہ ہم مزنیں جرمے۔ عمران خان 6 ماہ دگانی سرا در پہ در بوتگ کہ آئی ءَ گوشتگ کہ دستکشی منظور کنگ بہ بنت۔ میان استمانی سائیکلسٹ جوزف ءُ آئی ءِ لوگی اورماڑہ ءَ سر۔ آہاں گوشتگ کہ ما سائیکلنگ ءِ سفر 2 سال ءَ پیسر ایمسٹرڈیم ءَ بندات کتگ۔ تنیگت ءَ ما 17,300 کلومیٹر سفر جتگ۔ ما یورپ ءِ جتائیں ملک ءَ گوزان، ترکیہ ءُ پدا ایران ءَ ءُ پہ پاکستان ءَ اتکگاں۔ سوراب ءِ دمگ کلی حسن بخش قیازی ءِ جاہمنند نوکیں دور ءَ بنکی آسراتی ءَ زبہر۔ حاکمانی عیش ءُ نوش ہلاس نہ بنت، بلے مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ کلی حسن قیازی ءِ جاہمنند ٹیکنالوجی ءِ نوکیں دور ءَ ہم کوہن ءُ قدیمیں زند گوازینگ ءَ لاچار۔ تیوگیں ملک ءَ گران نہادی ءِ ہلاف ءَ جے یو آئی نظریاتی ءِ بنجاہی جار ءِ پدا قلات ءَ ہم گران نہادی ءِ ہلاف زہرشانی۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم گیشی بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءِ محتاج اَنت۔ بے روزگاری ءُ شد ءُ گژن ءِ سبب ءَ مہلوک وتکشی کنگ ءَ لاچار اَنت۔ جعفر آباد ءَ آل پاکستان کار ٹیکسی یونین ءِ نیمگ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہادانی ہلاف زہرشانی۔ زہرشانی کنوک ءَ وتی گاڑی اوشتارینتگ ءُ سرکار ءَ گوں لوٹ کتگ ءُ تیل ءِ نہاد کم کنگ بہ بنت۔ سبی ریلوے ملازماں وتی لوٹانی حق ءَ زہرشانی روانکے کشتگ۔ روانک ءَ ریلوے ملازماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ مئے بنکی حقاں چہ مارا زبہر کنگ بوہگ ءَ اِنت۔ ما باز برا لوٹ کتگ کہ مئے حق مارا دیگ بہ بنت، بلے کسی ءِ گوشاں مورے ہم نہ وارت۔ حیدرآباد ءَ ٹھیکیدارانی جنگ ءُ میڑ ءِ سبب ءَ دیمروی کار نہ بوہگ ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ٹھیکیدار ءَ کار داشتگ، چرشی سبب ءَ بازیں دمگ ءَ سیوریج ءِ نظام درہگاں دروگ گون اِنت۔ گٹر ءِ سیل ءُ لیگاری آپ دگانی سرا تالان اَنت۔ فیصل آباد ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر سرجم ءَ زالبول ءَ رسگ ءَ نہ اِنت۔ فرنچائز مالک زالبول ءَ چہ وتی بہر ءَ گرگ ءَ اَنت۔ چرشی سبب ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر نیزکاریں مردماں پورا رسگ ءَ نہ اِنت۔ جیکب آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ پوریاگر طبقہ جنجالانی آماچ اَنت۔ پوریاگرانی گوشگ اِنت کہ گران نہادی ءِ سبب ءَ مئے روزگار ہم اثرمند اِنت۔ روزگار نہ بوہگ ءِ سبب ءَ ما دو وہدے نان ءِ محتاج ایں۔ لاڑکانہ ءَ ہار ءَ اثرمندیں مردمانی واستہ اتکگیں سامان دکان ءَ بہا بوہگ ءَ اَنت۔ دری ملک ءَ اتکگیں سامان اثرمند ءَ سر نہ بوتگ اَنت، بلے اے سامان بازار دکانانی تہا ایر ءُ بہا بوہگ ءَ اَنت۔ اشانی تہا تمبو، راشن ءُ ایدگہ چیز ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک گرانیں وہد ءَ چین ءَ پاکستان ءِ کمک کتگ۔ پاکستان ءَ 60,000 میگاواٹ ہائیڈرل پاور ءِ صلاحیت موجود اِنت۔ پاکستان توانائی ءِ مد ءَ 27 ارب ڈالر ءِ پیٹرولیم مصنوعات درآمد کنگ ءَ اِنت۔ کراچی نیوکلیئر پاور پلانٹ منصوبہ ءَ ملک ءِ توانائی ءِ ضرورت پورا بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ بینکاری نظام ءَ شریعت ءِ دریچ ءَ آرگ مزنیں چیلنجے۔ منی واہش اِنت کہ ہمینچو زوت بوت کنت سود ءَ ہلاس بہ کنیں۔ اے فورم سودی نظام ءِ ہلاس بوہگ ءَ راست ثابت بیت۔ پاکستان ءِ اسلامی معیشت نظام ءَ من ہم لوٹاں، مارا توبہ کنگی اِنت کہ ما باز نزور ایں۔ بیلہ بس ویل ءَ بیران بوتگیں 38 لاشانی پجار ڈی این اے وسیلہ ءَ بوتگ۔ لاش ڈی این اے ءِ واستہ کراچی ءَ برگ بوتگ۔ اے درگت ءَ سی پی ایل سی شناخت پروجیکٹ عامر حسن ءَ گوشتگ کہ درستیں لاش ڈی این اے کنگ ءَ پد قانونی کاروائی کنگ ءُ کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ وتی جنکیں چک ءِ ظاہر نہ کنگ ءِ سرا پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ درخواست ءِ سرا لارجر بینچ جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ وتی جنکیں چک ءِ ظاہر نہ کنگ ءِ سرا عمران خان ءِ نااہلی ءِ کیس گوش داشتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ وکیل ابوذر سلمان خان آمدگس ءَ پیش بوتگ۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ مروچی یک رندے پدا گیشی اتکگ۔ پاکستان ءِ کلدار پدا جہل کپتگ۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر 1 کلدارے 17 پیسہ گران بوہگ ءَ پد 1 ڈالرے 270 کلدار ءَ سر۔ I am F ءَ سرکاری افسرانی مڈی ءَ پبلک کنگ ءِ شیئر ایر کتگ۔ I am F ءَ لوٹ کتگ کہ سرکاری افسرانی مڈیانی پبلک کنگ ءِ واستہ اتھارٹی جوڑ کنگ بہ بیت۔ ایف بی آر بنشون ءِ ردا I am F ءَ بیوروکریسی ءِ دری ملکاں مڈی ہم لوٹتگ۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ شاہد خاقان عباسی پارٹی ءِ باہر اِنت ءُ دگہ جاگہے ءَ روگا نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ گل ءِ بہر ءُ بانگ کنگ ءِ گپ گوستگیں 20 سال ءَ بوہگ ءَ اِنت۔ عوامی مسلم لیگ ءِ سروک ءُ پیسرگیں بنجاہی وزیر شیخ رشید دزگیر کنگ بوتگ۔ شیخ رشید ءِ برازاتک ءُ پی ٹی I ءِ پیسرگیں ایم این اے راشد شفیق ءَ ایشی ءِ تصدیق کتگ۔ راشد شفیق ءِ ردا آ شپ ءِ ساعت 12 ءَ وتی لوگ ءَ دزگیر کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گران نہادی ءِ طوفان ءَ مسلم لیگ نون ءِ دست مان نہ اِنت۔ گران نہادی پیسرگیں سرکار ءِ گوں I am F ءَ کتگیں کالبندانی سبب ءَ اتکگ۔ گوستگیں سرکار ءَ چم بند کتگ اَنت ءُ گوں I am F ءَ کالبند کتگ۔ نوں I am F ءَ گوں کالبند کنگ مئے مجبوری اِنت۔ آئی جی خیبر پختونخوا معظم جاہ انصاری ءَ گوشتگ کہ پشاور ارش ءَ وت کش ارش کنوکاں پولیس ءِ وردی گورا بوتگ، تراک ءَ ہواریں ناشرکارانی نیٹ ورک ءَ سر بوتگیں۔ ما وتی یک یک شہیدے ءِ بیر ءَ چرے ناشرکار ءَ گریں۔ شہیدانی ہون ہاک ءَ ہوار نہ بنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ ناشرکارانی کمکار اِنت، پاکستان ءِ معیشت ءِ کشندہ ءُ گران نہادی ءِ مجرم گشتانک دیگ ءَ مظلوم جوڑ بوت نہ کنت۔ عمران خان ءَ اے گپ منتگ کہ آ آرمی چیف ءِ عہدہ ءَ سیاسی کنگ لوٹتگ۔